أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه صدق الله العلي العظيم وصدق رسوله الأمي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم شكري محمد الشريف एक मर्तबा दुरूद इब्राहिम اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد خدمة القرآن মাদ্রাসার উদ্যোগে আয়োজিত আজকের এই জলসা উপস্থিত আছেন অত্র এলাকার সম্মানিত অভিভাবকবৃন্দ, এলাকাবাসী, মাদ্রাসার ছাত্র শিক্ষক এবং বিতরক অভিভাবকবৃন্দ, সকলকে আন্তরিক মোবারকবাদ ধন্যবাদ জানাচ্ছি। আল্লাহর দরবারে শুকরিয়া আদায় করছি।